كلهم وعن أو ونعكسن صاحبي الكسور دوادا حوقيه وقدن بي اي عالمك واسودن كا بيش شناد ايمي قضبادا اداوان دونتان وحاكمي دا مساري دا او ور علوس کا سو ساري شيغشدي إزرائيل او اها اني سبوح دو لوريجين ودد ليراه دو فيلادلفيا اما صالح الدين اي كلاقاي بيسو مصر اي فلسطين مساري دا محيراه دين حلي هالكن اي تهي ميل ان لربين ان ملتريجي إزرائيل ايسو استاغان سيدي إزرائيل وغسو رقشي اني ودادا سبوح دا قعانتو وغوليغان ما إزرائيل با وغولاتي انتو كبحي هشيسكي ديجي ان ملتريجي إزرائيل و سنتيجي كرين حتك لبادر ان عيو داغان غاراهان فيلادلفيا خوبرادا ملتريجي سيدا ارنتان اي اوغاهالين اي عواقب كمالمها صوصو دا كتنا لنكرو هدي ملتريجي إزرائيل اي رون قطين سبوح دا لوريجين فيلادلفيا هدي فيلادلفيا اي قعانتو كوديجين ان إزرائيل مالمهي اما ساعده لصورة في بحماس وحي سمينيين هولقل يو وير انتو وير ركاسي كي مادي قدو بداس وحاك لو راعي دونا ان مدحيناها فرانسيسكا ايمانويل ماكرون او قدك تليفونك كلها اللي ان ديجيسا مامولك فلسطين محمود عباس iyadoo oo Macron uu ka dalbaday Abbas inuu dib u habeyn ku sameeyo dawladdiisa si loo aqoonsado dawlad madax banaan oo Falastiin la yiraahdo. Igu soo biiro asxaabteena ka mid noqo subscribe taage ilaabina hadaad ugu cusub tahay hore hadii aad ila joogtan waad mahadsan tahay muuqaalka iminka daawanayso like taage ilaabina. Waxaan ku bilaabayaa warar saacadii la soo dhaafayna aan idin la wadaagay balse faahfaahin dheeri ah ay ka soo baxayaan. Warbaahinta Cairo News liraahdo oo soo xigeenayso ilo xilkasa ayaa waxay sheegayaan in waxba kama jiraan ay tahay warar mala awalna yihiin warkii ka soo baxay Israa'il ee ahaa in militariga Yahuuda ay gacanta ku dhigeen Philadelphia sidoo kale tana ay heleen gudud isaga kala goosha Falastiin iyo masarida waliba Masar waxay si gaar ah ugu nuxnuxsatay ka hadashay inay waxba ka jirin gudka la sheegayo in uu isaga kala gudbo masarida iyo Falastiin ka gadaal markii militariga Israa'il ay gacanta ku dhigeen waddadii muhiimka ahayd ee Philadelphia. In ilahan waxay sheegayaan Israa'il waxay doonaysaa inay adduunka ka iibiso warar aan jirin si ay weerar ugu qaado marinka Rafah oo koonfurta in Gaza. Saacadii la soo dhaafay ayaa afayeenka militariga Daniel Hagari wa Israa'il wuxuu sheegay laba arin kuu in si buuxda ay gacanta ugu dhigeen wadada Philadelphia laba inay heleen gudud ay dhaqdhaqaaq iska caabinta ay isticmaaliyeen hadda Masar marka arinta Philadelphia aad maysan oga hadlin way ka gaabsadeen laakiin waxay ka hadleen gududkaas oo kaliya su'aashii suudiinta mudan waxa weey marka Philadelphia wadadan ama Saluxuddin oo ah wadada kala goysa Egypt ama Masar iyo Gaza maxay u soo hadal qaadi weey taas weey marka midda ilaa iyo waqti xaadirkan jawaab loo leeyahay laakiin inta aan idin la wadaagin khubarada waxay arintan ka yiraahdeen Philadelphia waa wado in lagu heshiiyay Israa'il iyo Masar ay ku heshiiyeen in Israa'il aysan halkaas ciidankeeda agta dhigi karin hadday dhigaan uu burburayo heshiiska labada dhinac la dhaxdhigay ee nabadda ahaa in hadda marka in arintu waxay ku soo aadaysaa xilli wali uu socdo in howlgal xoogan oo Israa'il wali ay ka wado marinka Rafah in waxayna Israa'il leedahay meesha hadda aan gacanta ku dhignay waxay noo sahli doontaa inaan ka hor istaagno in Hamas inay hub iyo saadki military ay helaan marka Qaahira sidaas ay arintan uga hadashay khubarada militariga marka arinta way falanqeeyeen oo waxay leeyihiin in militariga Israa'il ay gacanta si buuxda ugu dhigaan Philadelphia waxba kama jiro haddii wax ay ka jirto oo ay run tahayna waxay ku xiran tahay go'aanka masarida ay qaataan haddii masarida ay aqbalaan sidaas ay ku dhamaaneysaa oo waa loo aqoonsanayaa waana loo rumeynayaa Israa'il inay wadadaas ay gacanta ku dhigtay laakiin haddii masarida ay ka soo horjeedeen horeyna dhowr jeer ay u sheegeen waxa weeye markaas waxba kama jiro warkii Israa'il Fayz al-Duwayri oo inta badan u warama Al Jazeera waxa uu leeyahay laba arin oo kala qaaday koo wuxuu yiri haddii run ay noqoto in militariga ay gacanta ku dhigeen halkan waxay taasi banaanka waxay taasi muujin doontaa
إن دغدغاق إسكا عابين تهي حماس هوبكي إي هليين ميش لغا ساري دونو أو معناها لجاري دونو واتن لباد وحولي هاي إن مالمها إنوغو سو آدن خلاف حوغن أي كردح أوري دون تارينتن إزرائيل إيو إن إي مساري دا وحو يري إجيبت إي مصر هشيز با دحيالي هشيز كاسي أو كم ممنوع أي ميليتري إزرائيل إن حد كاس فيلادلفيا أما صالح الدين أي تغان وداداسنا إلاي بقول الباتن ميتر ماشا ولي بس إذا غاركا هشيز كو أوقو سيوي مركو حليا يدي ميليتري هل كاسي غلان معني هذا وحاوي إن هشيز كي إزرائيل يو مصر وماشا كبحي أو مالمها صوص على الدقال أو بلابان دونو هدي كالي وارين حكومة دقاهيرة أي أو أغوراتي إزرائيل سيداس إناي سميان إن وحو يري هدي تاسي أي دعي ويدو إزرائيل وحي دونيسا إن ودادا سدي أي قبسطو إناي شعب كهدنا سوق حيسو ماشي مركي هوري لغو أمري شعب كيني آذان أو أي أبركعان تصالحان المواسي أو خانيونيس أه يديغان داس إن لغة دبتيجي دونو ويو ماشن هدى وحبكو مهيان حتى هدي ودادا قبسدين ساعدين لصورة في هولقل أي سمينيين إن رقاق حماس مركافة يبقى سدح سدح أسكري أي دلين سيدة وررك يعني هوران دين كله وذاقي مركا معنيه دو حاوي قدود كان ويوي شقينا يان أو رفح كويا لا هديسن شقينينين وأتكان لهي ساعدين لصورة في هولقل إنو كردو عمرين كرفح مركا فيز الدويري سيداس أيولي هاي جيستك لو حبيني وررك الشيغي إن كن إيل إلا بقول أوجد أو إن حماس أوجدنا مرينكا رفح إلا بربري أو حيري دول كاس سيدو ويالو كن إلا بقول أوجد ملقت بسكره إن محو هاي ما أهم بويري مركا أريمة حصلت كوسو قبتي إن وإني مصر أقولاتي أما إن مال ما حصل سعود خلاف أو كده حدران دون مصر يو إسرائيل لكن وحي وقتها مصر إني أقبلين إن حد كان لتقو أو إسرائيل إيجا عن تكون لجان وايو مال ما كور وكيا دوجيدين لبا إسكري اللي جد لي مصر وحتى اللابا هنا إيسن قادن تلابين إيه قادس كده عفة سيدا ورجيس كفاينانشال تايمز أوري لبا ذر إنها أي سهوسة أي أو ذا حليين أو إيجا عمها هوس وذا دقين وهجاك إن أخبارات كدنبه إياد كدابان دونتان أرنتان فيلادلفيا أو حيسد أي سيجري دونتو مصرنا إياد بدن دوش لغا ساري دونو ورا كدنبه إياد كدابان دونتان مركان وحان إسلا فيرنينا دغدقاق حماز ساعده لصور آفي إن وحابيه أي سميين غار أهان إن سيدة أي بولك أصور ديغان إن ديارد أي لهايين إن محوهاي إزرائيل هذا هو جزء كعبين تهاي حماس وحسابن دجان مقالو إن وأنا مقال لقصة دبي ديارة دي إسرائيل أي لهاد نوع اللي يرهدو ما فيك برو أو أه ديارة لوجو تلاجلي إن أي واحد بساستو وحسور دي هو جزء كعبين تهاي فلسطينيين تا مقال كان أو تلفزيون كالجزيرة اللي جبه هي وحقصة موقعنا يا مرك الله بكم إذا دجالي هندا جوتة دا سرايا القدس أو جرب كإسلامي جهادة وحنا ديارة دنا أي سوري دين كدي مرك لهلان إن قرية الشيشكا جبيها نقول كي كسر عذي أو بربر كذي يا موقعنا يا إن ما أنت مرك محا كرد عي رنكا سي إيو رفح وحلقو رميا إن دبن كلا الله دجا عيد إنك إسرائيل حلا يكسر ناين رنكا سي مجال الرفح قوتة عيسى الدين القسام أيان شرقول كان سميي وحين كد لين سد حكم ده عيد إنك إسرائيل شن كلا نوايد أو عمين هدوبا وحان اسلي ايجينا مركا دنكا سي ايو ان حزب الله ايجانا مالمهي لصورة في واحد مودا اني سرقو قادين دقاقو دا حزب الله دنكو دا وحي شيغين ان اربعة دي اي بربوريين قلب واح بساس او الهايين عيدن كا ازرايل كدي مركي هول قل اي كفليين ديغان كبوريلي دا اه اي قليل لغو مقعابو وروكي حزب الله اي اربعة دي وحي قود واقين ان اي برتلمامي سادين اما اي دوقيين قلب واحد بساسو عيدن كي إسرائيل إلا هايين قلب كان وحو كورا كمنا سلقا راحيم لغو مقعابو سلقا وحو كويا لا كونفورتا ان حدك اللبنان وحنا إشيغان إن لبك سادين ان قنتال لا كوهبون وليبا سي الصحة أي أي أولاها ليلين مرسي وريسي حزب الله وحي كورا واقضي بيك سيغا أسكر كاترسان عيدن كي إسرائيل وكسوغنا ديغان ان
كدب بيان اي سو سارين حالي سقدي دا حسدو كلاوحا اي شيغين ان وير دبقال اي كفوليين اما اي كفوليين ديغان كان بيان لغمغا عابو مدا فعد اللهاقو اي هوبيال لاي كوغراعين سلقيد عيدان كي إزرائيل لهايين سدو كلا عيدان كي عركي إزرائيل اي وحي شيغين ان دام دفاعيد كودا وهوذا كاقبتي الأورغان تالو كوو جهنا سلقا عيدان كي إزرائيل اي كولا هايين ديغان كراس نقورا واحنا حزب الله اي امو قانيان ان اي لبي جبارين ويرارادا اي كفولينيان ديغانا دا لنكا حدكا داعا وهيقاك ان مركن ان كسو قبا قبايو ساحبيال واربحين كسابسان ماكرون ومدحينها فرانسيسكا ولحايراه ان اخونسيغا فلسطين مدحينها فرانسيسكا إيمانويل ماكرون ساعديه لصور دافي وحوقت كتليفون كولاها اللي إن مدحينها مامولكا فلسطينيين تم محمود عباس وحو نيري ديبوها بين كوسامي مامولكاغا معناها اسكو شاندين كوسامي سي إن لوغو ديار جروبو إن لو أقون صدو مامولكا فلسطين دولد مدح بنان سيدا سينا وحلقو سوحيكتي إن مدحتوية دا إن فرانسيسكا قرال كصوباحي لماذا هو جامي تلفون كي يكون ذا هذين أي حكومة دا باريس وحي حقيقي جسي سيدا يوغو أنت هاي يدو أولاك عشان يسو يوروبيان كما ميدوغا يوروب يدول ذا هكلا أي عربات با إن سيدي أي أولا إيمان لهايين هل هدف أو أه إن نبت جيليو إن لدمانت قادو تاس أو كهر جشو فلسطين إيو إزرائيل أرين تاسين وحاويري وحي قيب أكان وقونيسا مو حقيب كأهبا إن فلسطين دولد محوها يلو سمعيو مامولك محمود عباس اللاي وقت حاضر كان كما صوبحين وحاد الله لكن فرانسيسكا داد بدن وحيير هذين إن هذا الكاس ميل فوق مقاريو ووحو لم يديهاي أن مريكن إيو دولدها كلا سيدي إن دلاقانتا أو تاييريو إزرائيل هدي أي حسوق جيستاني هدي كلا حسوسنو فرانسيسكو حكم إدها دولده آس آسي إن رولكن إن إزرائيل أي حيوغ كوهيستان انتا سير برامشو كسوف ميريا إن بدي